السلام علیکم پیارے سڄݨو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ میں امید کرنا تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت ہووے۔ تے غفار بغلانی دا سویرے دا سلام تہاکوں تھی ڳیا تے اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ ݙیہدے پئے ہوسو سجھ بس ایویں درختیں دے اتوں نکلدا نکلدا اللہ اپݨے سفر دی طرف جاری ہے۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ اڄ دا تہاکوں ماحول تے پرندیاں دی چہل پہل تے ایویں نہر دی کندھی دے اتے ہیسے سجھ دا جیڑھا ماحول ہے، سجھ دا جیڑھا سین ہے، تہاݙے نال اے شیئر کرݨ چاہنداں۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ کافی ݙینہہ دے بعد جیڑھا نہیں کہ اساں ویڈیو دے وچ اندے پئے سے۔ اے پاݨی ہے، نہر ہے، تساں ݙیہدے پئے ہوسو۔ ایݙو آرے پٹھاݨے دے رڑدے پئن۔ اے ڄل ککڑ ودی ہے تھئی۔ تے ایݙو ول روڈ ہے، ماشاءاللہ، او وی چلدا پئے۔ تے اے ماحول ہے سارا۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ وسدے رہو۔ تساں دوستیں بھراویں دیاں محبتاں ہن کہ ساکوں اتنا پیار کریندو۔ اور ݙیکھو سویر سویر نال درخت کتنا ہی خوبصورت لڳدے پئن اور کیا ہی سینری تے ماحول ہے۔ ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہو سویرے، ݙیکھو اے سین سویرے دا ماحول ہے۔ ݙیہدے پئے ہوسو اے لالیاں چہل پہل، یعنی کہ سویر سویر دے نال اے ہݨ اپݨا خوراک دی تلاش دے وچ نکلسن۔ اے ہݨ اپݨے آلھݨیاں کنے، ݙیہدے پئے ہوسو او اݙری ویندی ہے۔ اے روزی دی تلاش دے وچ نکلسن ہݨ اینجھے ویلے ول ودے رہسن۔ اللہ تعالیٰ ہر بندے کوں بھکھا اٹھیندا ہے، سمھیندا کائنی، ہر چیز کوں بلکہ۔ تے اللہ پاک تساں دوستاں کوں سلامت رکھے۔ سویر the time ہے، میں کہیا دوستاں کوں ماحول ݙکھا لوں۔ ایرو ݙیکھو، ایرو ٹرکاں مکاں ویندیاں پئن۔ میرے پاس ہوئی ماحول کوں ول لوگ سجدا۔ اڑے کیݙے ودے ویندا پئیں؟ ماما کیا حال ہے؟ ٹھیک ہی؟ ماما تلے لایا ذرا۔ اچھا، رات تاں اساں ویڈیو نہیں سے بݨا سڳے، ہݨ تے جواناں کوں ݙسا کہ ویڈیو مسنگ تھی ڳئی۔ انشاءاللہ اڄ دا پروگرام اساں دوستیں نال سارا شیئر کرݨا سے۔ اللہ خیر کرے، رات والا پروگرام دوستو لیٹ تھی ڳئی ہے، بس۔ لائٹ دا نظام کائنا ہا، لیٹ ہئی۔ لائٹ دا نظام کائنا، لائٹ وی کائنا ہئی ساݙے کولو۔ اڄ اللہ خیر کرے، اساں ویندے پئے اوچ شریف۔ واہ ماما واہ۔ ہیڈ پنج نند تے جلسوں تاں کجھ سارا کجھ ݙکھلیسوں۔ ہیڈ پنج نند جتھاں پنج دریا کٹھے تھیندے پئن، ہائے لے۔ ماما جلدے پئے سے۔ اللہ خیر کرے، بس ایویں گھنٹہ سنگت کوں سلام ݙیسو، ساݙی ویڈیو دا انتظار کریسو۔ سنگتی، سارے کوں سلام تھی ڳیا، ایں چینل کوں ولا لائک we کر چھوڑا ہے فضل خان کوں۔ اساں ہر ویلے ہݨ علاقے the video اوسن پیاں۔ ہر ویلے اللہ خیر کرے، بس ایویں علاقے the video اوسن پیاں۔ جی دوستو، امید کرنا کہ میری اڄ دی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہوسی۔ چنڳی لڳݨ دی صورت وچ ساݙے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کریسو، کمنٹ کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ اللہ تعالیٰ تساں سارے دوستیں کوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ اللہ نگہبان، ملدے سے ول اڳلی ویڈیو وچ۔